تو نپادانی سرا شتے، اگاں ترا 5 منٹ توکا واب ات، ایشی مطلب ہمیشی تئی واب سک کم۔ اگاں تئی واب سک کم بو، گڑا تئی گوما حادثہ سک بی اور تو چیزاں جلد جلدی بیال کنے۔ پیشے مردماں گوشتا درچکے چیرا مہ وپس، پرچہ کہ درچکے چیرا جن ہستے۔ ای گپ چچو سچائیں اور کجام کجام طریقہ وپسگ شر ایں؟ راستے نیمگا بوپساں یا چپے نیمگا بوپساں یا پشتکائی بوپساں یا دیمکائی بوپساں؟ اور باز مردم وپسی، وپسگ درمیان وسر پاد کے روگا لگی وسر وا۔ ایشی مسئلہ چی ایں؟ ما شما ای ویڈیو توکا ہمے چیزے بارا ڈسکس کننے کہ واب انسان واسطہ چچو ضروری ایں۔ تو منی نام ایم آر جے نصیر، let's start. ای ویڈیو توکا ما شما سے چیز سکھنے۔ نمبر 1، کجام پوزیشن مارا وپسگی؟ نمبر 2، جلدی وپسگے واسطہ چی ضروری ایں؟ نمبر 3، چچو گھنٹہ مارا وپسگی؟ سجنے چہ اولی سوال، مارا کجام طریقہ وپسگی؟ بیک پوزیشن یعنی کہ انچو سیدھا وپسگی، یا اسٹمچ پوزیشن یعنی کہ الٹا وپسگی، یا تو سائیڈ پوزیشن یعنی کہ کشکائی وپسگ۔ دنیا توکا 60 پرسنٹ کشکائی وپساں۔ ترا کجام سائیڈ ء وپسگی؟ راستی سائیڈ ء یا تو چپی سائیڈ ء؟ ڈاکٹرز گوشنت چپی سائیڈ ء وپسگ درسینا چی شرتریں۔ نوں سوال اشیں چونیا؟ ایشی واسطہ مارا بائیولوجی ء ضرورت ایں۔ کم ما شمارا بائیولوجیکل طریقہ سمجھارنے۔ تو دپے ذریعہ ورگ ورے۔ ای ورگ یک پیپے ذریعہ تئی لاپا رواں۔ ای پیپا ایسوفیگس گوشنتے۔ نوں ای ورگ تئی لاپا رواں، یعنی کہ تئی معدہ۔ پدا تئی معدہ توکا گیسٹرک جوس ریلیز بیتی، یعنی کہ ایسڈ ریلیز بیتی۔ پدا ای ورگ ڈائجسٹ بنتی، نیکسٹ پورشن نیمگا رواں۔ ای ورگ میانتی ایسوفیگس توکا، ہمے واسطہ ایسوفیگس آخریا یک والوے لگتا۔ ورگ لاپے توکا کانتی، پدا آٹومیٹکلی ای بند بیتی۔ نوں ایجے وجہ یا دگہ ریزن وجہ ای والو ڈھیلا بیتی۔ پدا ای ورگ ایسوفیگس توکا دوبارہ کانتی۔ نوں مئے باڈی توکا معدہ چپی سائیڈ آئے۔ ہمے واسطہ تو اگاں چپی سائیڈ بوپسے، گڑا تئی ورگ اور ایسڈ لاپے توکا باٹم بنتے اور ورگانی ڈائجسٹ کنگ بھی آسان بیتی۔ اور فرض کن تو راستی سائیڈ وپتے، گڑا ای پروسیس بالکل الٹا بیتی اور تئی ورگ دوبارہ ایسوفیگس توکا کانتے۔ وھدے کہ ای ورگ تئی ایسوفیگس توکا کانتے، گڑا تئی سینہ سچگ لگی، تئی سینہ سائیڈ بالکل سچی۔ ایشیا ہارٹ برن اور ریفلکس گوشنتے۔ اگاں ما چپی سائیڈ ء بوپساں، گڑا مئے دل ہونے پمپ کنگ ء تیز بی، یعنی کہ ہمینچو ضرورت بوتا، ہمینچو ضرورت ء حساب ء بیت۔ جیسے کہ مئے لوگ ء سبرا یک ٹانکی لگتا، ایشی آپ ء مان کنگ گران ایں۔ آپ ء مان کنگ ء واسطہ منا یک موٹرے ء ضرورت ایں، بلے آپ ء کشگ ء واسطہ نہ منا موٹرے ء ضرورت، نہ دگہ چیزے ء، پرچہ کہ ما نل ء پک ایں، آپ آٹومیٹکلی رچیت۔ ہمے وڑ اگاں تو چپی سائیڈ ء وپسے، گڑا ای کار آٹومیٹکلی بنتے۔ اگاں تو راستے سائیڈ ء وپتے، گڑا ای کارا ایفرٹس لگیتے۔ اگاں یک مردمے 8 آورز ء چپی سائیڈ ء وپسی، ایشی مطلب ہمیشی تو وتی دلے مدد کو۔ چپی سائیڈ ء سیمی فائدہ لمفیٹک سسٹم ء بیتی۔ ای سسٹم ء کاری ہونے صاف کنگ اور ایمرجنسی کنڈیشن ء ہونے دیگ، جیسے کہ کٹس اور انجری وغیرہ۔ انو تئی دستا یک چیزے برے، گڑا ای سسٹم آٹومیٹکلی آن بی اور تئی ای ہون رتکگا اشانا ریکور کنتے۔ اگاں تو شپا ای سائیڈ ء وپسے، گڑا تو اندگہ صبح فریش فیل کنے۔ اگاں ما وتی گپا بجائیں، منی فیوریٹ سائیڈ کشیں، راستے کشی یا چپے کشی، منا ای کشاں سک وش بی۔ ما آٹومیٹکلی ای کشاں وپسی اور ما شمارا بھی سجیسٹ کئیں کہ شپانی ٹائم ء ای طریقہ وپسے۔ پرچہ کہ چپی سائیڈ ء فائدہ ہمیشہ جو ہستے من شمارا گوشتا۔ نیکسٹ کیت بیک پوزیشن، یعنی کہ پشت ء وپسگ۔ ای پوزیشن ء نہ ترا فائدہ ایں اور نہ ترا نقصان ایں۔ تو اگاں ای طریقہ وپسے، نہ ترا نیک پین گی اور نہ ترا بیک پین گی۔ اگاں تو ای طریقہ وپسے، گڑا فیوچر ء تئی سرینے پرابلم کم کیت۔ اگاں ترا گرگی پرابلم ایں، یعنی کہ کرانٹ ایں، گڑا ای طریقہ تئی گرگ اور زیادہ بنتے۔ لاسٹ پوزیشن، اسٹمک پوزیشن۔ ای پوزیشن سکیں بیکاریں پوزیشن ایں، پرچہ کہ ای پوزیشن ء تئی سرین اور تئی پادگے زور تئی گردن ء کانتے۔ بالکل ای طریقہ وپسگ فیوچر ء تئی سرینے بھی پرابلم کیتے اور تئی گردنے ہم پرابلم کیتے۔ ای پوزیشن ء صرف یک فائدہ ہستے، آ فائدہ ایں۔ اگر ترا کراٹا گیش کیتیں، گڑا ای طریقہ وپسے گڑا تئی گرگ کم بنتے۔ من نگوشی پل کم باں، بس یک حدے تک کم بنتے۔ اگر تو ای وڑ وپسگ عادتے، گڑا من ترا ریکویسٹ کئیں کہ تو وتی ای طریقے وپسگا بند کن۔ پرچے کہ اگر تو وتی انو بند نہ کو، فیوچرا تئی سرین بھی شت کن اور تئی گردن بھی خراب بوت کن۔ من نگوشی امیڈیٹلی چینج کن، آست آست کوشش کن چینج کن۔ اور ایشی مطلب ہمشی ترا کجام پوزیشن وپسگی، بالکل چپیں سائیڈا وپسگی۔ ادا دگہ چیزے ہم ما ایڈ کنگ لوٹیں۔ اگاں تو ورگ ملا ورے شپے ٹائم ءَ، گڑا شریں۔ منی وڑا لیٹ ءَ ورے، گڑا اے سکیں ہرابیں عادتے۔ من تو زانے چون کئیں، ما ورگ وریں، پدا آپ وریں، پدا چاہ وریں، پدا ڈائریکٹ وپسیں۔ من کوشش کن وتی اے عادت ءَ دور بکئیں۔ اگاں شما اے وڑ کنے تو پلیز مرچی ءَ چہ بعد اے وڑ مکنے۔ نمبر 2، ڈیپ سلیپ۔ سلیپنگ پوزیشن ءَ چہ بھی امپورٹنٹ چیزے ہستیں۔ ما چچو دیرا تک وپت کناں، ایشی ءَ ہمے ڈیسائیڈ بیتی کہ ما چچو بیمار بنتے، ما چون گرانیں واب بوت کناں۔ گرانیں واب ءِ مطلب اے نہ کہ ما سجہیں شپا وپساں اور صبح بھی شپے وڑا بگوازیناں۔ ما وتی وابے گھنٹہ توکا شریں وابے بجناں تاکہ صبح سرا ما پاد بیاہاں، پدا مارا وابے ضرورت مہ بی۔ گرانیں وابے واسطہ مارا دو طریقہ ہستیں۔ نمبر 1، ڈارک روم۔ ڈارکنیس یعنی کہ ہما کمرے توکا تو وپسگا ئے، آ کمرہ توکا بالکل تہار بہ بی۔ تہاری انسان واسطہ سک ضروری ایں۔ کورنل یونیورسٹی یک ایکسپیریمنٹ کتا۔ یک مردمے ءَ یک سکی تہاری کمرے توکا واپینتا اور آئی دماغا سینسری لگائینتا۔ پدا یک کیبلی ذریعہ چی یک گونڈیں ہچکی اڑتی لینٹکی برتا اور ہمے لائٹی فلش کتا۔ ہمینچکی لائٹ ءِ وجہ چہ ایشی ءِ پوریں سلیپ سائیکل سسٹم ءَ ڈسٹرب کتا۔ ہما مردماں شپ ءِ تہاری ترسی، گڑا آ لائٹ بلب یوز کت کن۔ Next, blue light. Harvard ءِ ریسرچراں اے کنفرم کتا، بلو لائٹ مئے کورٹیسول لیول ءَ انکریز کنتے اور میلیٹونن لیول ءَ ڈیکریز کنتے۔ کورٹیسول لیول بہ بڑی، گڑا مارا واب نیتے۔ اگاں میلیٹونن لیول بہ بڑی، گڑا مارا واب گیشتر کیتے۔ اور انفارچونیٹلی مئے سجیں ڈیوائس بلو لائٹ آں، موبائل، مئے لیپ ٹاپ، مئے ٹی وی، اے سجیں بلو لائٹ آں۔ ہر یک گھنٹہ یا ما موبائل یا ٹی وی شفے ٹائم ءَ چاراں، گڑا مئے 30 منٹ ءِ ڈیپ سلیپ خراب بیتی۔ ہمے واسطہ مئے موبائل ءِ توکا یک موڈ ہستے۔ منی موبائل ءِ توکا اے موڈ ءِ نام آئی کیئر۔ اور شمئے موبائل ءَ نائٹ موڈ ہم بوت کن۔ اے موڈ ءَ موبائل زرد زرد بی۔ اے زرد ءِ وجہ ءَ مئے ڈیپ سلیپ خراب نہ بیتی۔ اگاں شمئے موبائل ءَ اے آپشن نیاگا ایں، گڑا ہچ مسئلہ نہ ایں۔ شما پلے اسٹور ءَ نائٹ موڈ سرچ کنے، شمئے دیما ہمے ایپ کانتے۔ پدا اے ایپ ءَ انسٹال کنے اور شفے ٹائم ءَ نائٹ موڈ ءَ ضرور بلگائینے۔ اے فیچر ءَ یوز بکنے، وتی سلیپ کوالٹی ءَ انکریز کنے۔ Number 3، how much sleep we do need؟ مارا چچو گھنٹہ وپسگی ایں؟ مارا ایکسپرٹ گوشنتے 0 چی 3 ماہی ننواں 14 یا 17 گھنٹہ وپسگی۔ 4 ماہ بغیر 11 ماہی انفینٹساں 12 یا 15 گھنٹہ وپسگی۔ 1 سال ءَ بگر 2 سالی ٹوڈلرزاں 11 یا 14 گھنٹہ وپسگی۔ 3 سال ءَ بگر 5 سالی پری اسکولرزاں 10 یا 13 گھنٹہ وپسگی۔ 6 سال ءَ بگر 13 سالی چلڈرن ءَ 9 یا 11 گھنٹہ وپسگی۔ 14 سال ءَ بگر 17 سالی ٹین ایجرزاں 8 یا 10 گھنٹہ وپسگی۔ 18 چی بگر 64 اڈلٹ مردماں 7 یا 9 گھنٹہ وپسگی۔ ابو 65 ایئر اولڈ ایلڈرزاں 7 یا 8 گھنٹہ وپسگی۔ گڑا سنگتاں، شما ای ویڈیو توکا چی سکے؟ ما ای ویڈیو توکا سے چیز سکاریں۔ یکی، وتی سلیپنگ پوزیشن ءَ چینج بکنے، یعنی کہ شما چپیں سائیڈ ءَ بوپس۔ اور دومی، مارا سلیپ کوالٹی امپروو کنگی۔ اور فائنلی سیمی، مارا ایج ءِ حساب ءَ وپسگی۔ مارا چچو ایج ایں، ہمی ایج ءِ حساب ءَ وپسگی۔ گڑا شمارا ای ویڈیو چون لگی؟ اگاں وش لگے، منی منت ءَ ضائع مکنے، مئے چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بجنے۔ منی خیال ءَ شمارا ای ویڈیو سمجھ آتک، اگاں نہ سمجھے، گڑا ای ویڈیو سرا بگر آخری ءَ پدا یک برے بچار۔ من یقینی شما چیزے نہ چیزے سکے۔ اگاں شما دگہ ہمی وڑی ویڈیوز چارگ لوٹیں، گڑا یک ویڈیوز ایشیں شما ادا چارت کت کنے کہ ویکسین جنگ ءِ فائدہ چیاں یا نقصان چیاں۔ اور شما ادا منی لیٹسٹ ویڈیو چارت کت کنے۔ Thank you, اللہ حافظ۔